اوكي. السؤال الثاني، كنتوا تحدثتوا مثلا فاطمه وريم تحدثتوا على الانتقادات اللي تعرضتوا لهم. قالت لك اون كوزين تقولها بارابول، ولا هاكي شوفي لي رجلي راهي مريضه، ولا فاطمه يقولوا لها واش راكي ديري، واش تخدمي، ولا كيما قلتي الراجل هذا اللي يقول لك عيطي للريسبونسابل. دونك بصفه عامه مثلا ياسمين ممكن واجهت انتقادات في الصحافه، واش بها الصحافه في الجزائر مثلا. سوسن ممكن تحكي لنا اذا واجهت انتقادات في مسارك المهني واش قالوا لك، وكيفاش تعاملتوا مع هاد الانتقادات اللي يقدروا يبريزيو كان سيغتان مومون. سؤال راهو موجه من مزاج هاجر من ولايه ميلا، طالبه جامعيه. شكون اللي حابه تبدا في هذه؟ فاطمه، نديروا لو تور. تقدري تعاودي لي البدايه تاع السؤال؟ الانتقاد لي كريتيك. دوك هادو لي كريتيك مال بلاسي، ماهيش كريتيكي في خدمتك، مي كريتيكي باغ اكزومبل باسكو انت مرا تخدمي انجينيور اون الكترونيك باغ اكزومبل، يقول لك عيطي الريسبونسابل تاعك راكي حكيتي في ان باساج. كيفاش تتعاملي يعني قبل وبعد لا ماتوريتي تاعك، كيفاش كنتي تاخدي الموضوع؟ اوكي. دونك لي كريتيك توجور كيما يقول لك فوتهم على فيلتر تاع اسكو هاد لا كريتيك الي كونستركتيف او با، وكيفاش تعرفوا باسكو دي فوا نجمو حنا تاني فينا لا فوت اون سو فيكتيميز ولا سا ديبون، ماشي كاع كسوا الراجل ولا المراه، راني نهضر دو فاسون جينيرال. صديق انا كي تجيني اون كريتيك وجو مو سون مال، خاصني نطرح سؤال لنفسي، شغل الاستبطان، ندير اون انتروسبكسيون. اسكو هاد لا كريتيك صح راها جايه باه تضرني، ولا انا راني ننظر باسكو ما رانيش مليحه اليوم، ولا باسكو ما رانيش حاسه روحي قويه. اكزاكتومون. دونك دابور سا اسكو انا راني دون اون كونديسيون اللي قادره جو ريزون افيك لا لوجيك ماشي بلي موتيفيتي. دونك هذه الاولى. الزوجه هي اسكو هاد لا كريتيك الي كونستركتيف او با. دونك كي نكون قادره نكون لوجيك نجم نعرف سي الي كونستركتيف او با. لا كريتيك كونستركتيف باش تعرفوها هي دقيقه، صديق اللي يجي عندك ويقول لك ما راكيش تخدمي غايه غير هكا ويروح، صافي ريان دير. انا بور موا هادي سي تنجم تتخلط مع بزاف صوالح. بالك مانيش نخدم غايه، وبالك راني نخدم غايه وقالها لي جوست باش فوالا باش يحطم ولا جو سي با انايا. دونك لا دوزيام شوز سي مانيش نخدم غايه، قول لي علاش مانيش نخدم غايه، وراه لا فاي، قول لي وراه هي لا فاي. دونك الناس اللي هاد البنادم اللي راه مقابلكم لا قال لي واه في هذاك الدوسي ولا في هذوك بالتدقيق او ليو دو فير سا il fallait faire ça ولا هكا، هادي سي اون كريتيك كونستركتيف. وي باسكو فوالا عطاني النظره تاعه في ديك الحاله، ميم سي ما عندهاش الحق، ميم سي انا عندي الحق في ديك الدقيقه، بصح سي توجور بيان باش نشوفوا نظره تاع واحد اخر. دونك توجور هاد الواحد يكون في هاد الترافاي دانتروسبكسيون، وكي تكونوا في هاد الترافاي العين تاعكم تكونوا فو شيرشي. دونك هاد الناس اللي راها مقابلتكم سي شيرش ا فو ديستابيليزي غادي يحبسوا، باسكو vous allez le regarder avec des yeux un peu je sais pas تاع راكي تخمي، ماشي تاع منا il faut pas se victimiser. كي يقول لك حاجه خمي، قال خلي لي شويه وقت باش نخمم عندك الصح ولا لا. ياسمين، كيفاش ديري الفلتر في هاد الانتقادات كيجيوك على المقالات تاعك؟ كيفاش تقدري تفلتري؟ هي الانتقادات باسكو جزء من العمل تاعنا، انا نتقبلها بصدر رحب، ما عنديش مشكل، لانه دي فوت تكون انتقادات بناءه تساعدني في العمل. بالنسبه لمساله المراه، احنا في الصحافه ما عندناش مشكل هذا بزاف، لانه كاين بزاف نساء صحفيات وهم يخدموا يعني مثلهم مثل الرجال الصحفيين، ولكن كاين بعض الناس عندهم هذا لي بروتوتيب تاع امراه صحفيه ما تدخلش في راسو، بصح من بعد كي يقرا المنتوج تاعك ويقرا العمل تاعك، من بعد يولي يستعرف بك هذاك الانسان ويدير في كونفيونس، واللي هو اللي يعيط، هو اللي يمد لك لافورماسيون، هو اللي يعني يقدمك حتى على الرجل الصحفي. فهذا يعتمد على مدى قدرتك انت على فرض نفسك من خلال العمل الترافاي اللي تم دير. ريم،
Je rejoins Fatima parce que c'est toujours un travail d'introspection. À chaque fois qu'il y a une critique, est-ce que c'est une critique constructive? Parce que les critiques, c'est très bien. Peut-être tous les challenges que j'ai eu في حياتي جاوني من des critiques. انت ما تقدريش ديريها، انت مرأة، انت هادي. هادو كامل اعطيوهم لي باسكو هادوك اللي يعطيوني لا موتيفاسيون. هادوك نموت عليهم. ولا خدمتك ماشي مليحه، صح نعاود نشوفها. Je dis il faut toujours prendre les critiques avec un sourire parce que إذا ماشي constructif. C'est bon. Si c'est constructif, on peut cacher un peu. Et essayer de travailler. Mais c'est toujours bien les critiques quand elles sont constructives. C'est ça qui donne l'énergie pour continuer. ولا ثقة بالثقة بالنفس، يعني لازم تكون عندك ثقة بروحك باللي كي يعطيوك une critique c'est pour t'améliorer باش تزيدي تقدمي لقدام. C'est vrai. سوسن عندك حكايه تحكيها لنا ولا مصادفه في لي زارتيكل اللي تبعتيهم لي كوميتي دو ريفيزيون ولا بون ديجا جو بونس كو كاين حاجه حنقولها بالك الناس بزاف يبغوا تريتوني كي كنت في الجزائر دونك عشت حياتي كامل في الجزائر جي با فريمون سونتي باللي في الدومين يعني كي كنت في الجامعه الناس الاساتذه يعاملوني ديفيرون باسكو انا امراه وواحد يعني زميل راجل اوكي. Qui au stade américain, il y avait un double challenge. Being an immigrant ou an international student, déjà. Donc, on a tous un accent. Quand on parle pas qui mêle les Américains, ou là, c'est normal. Et être femme. Donc, quand je fais la graduate school, donc, c'est des séminaires, ma spécialité, c'est des séminaires, c'est 7-8 personnes. C'est une table ronde. Elle est courte. C'est pas genre classe à 30. Donc, on arrive à l'Ostad. Donc, première année de master, deuxième année de master, on entre 8 ou 7 personnes, maximum 10 personnes. Et on parle, on discute avec le livre, whatever. Et ce que j'ai remarqué, c'est que some men, especially some white men, il y a ce qu'on appelle l'américain mansplaining. Donc, il y a explaining, mansplaining. Ça veut dire que c'est un homme qui vient expliquer une chose, fait un groupe, fait table, pensant que tu ne sais pas. À la base, he's assuming that he don't know. One, parce que c'est international, and two, parce que c'est mara. Et flou que tu t'énerves parce que ça m'avait vraiment choqué. C'est quelque chose que jamais ça les m'appelle. Et après, il y avait d'autres américaines معايا في la même classe et elles étaient d'accord avec moi. Et en fait, le meilleur moyen, en fait, c'est de ne pas réagir. Il faut juste bon savoir déjà se prouver. Malheureusement لازم تبرهني للناس الاخرين واش كان في عقلك. الله غالب c'est obligatoire. انت لروحك ما عندك حتى حاجه تبروفيها للناس بصح تكوني في سيتوياسيون كيما هذه لازم تبيني الانسان هذاك بلي اسمع ما تجيش تغلط معايا تزيد تعاود ça va pas marcher parce que sinon your voice will not be heard. تجي تهضري يقطعك. C'est très grave. It's very annoying at best يعني. Donc هذه الحاجة I had to deal with as a female international student. Après bon عادوا يعرفوني etc. mais malheureusement we have to fight for small things like this. في الجزائر كاين bon il y a beaucoup de problèmes اللي النساء يواجهوهم في الجزائر of course. Mais il y a beaucoup de problèmes اللي ما عندناش في الجزائر as a woman. يعني في certains domaines الحمد لله there isn't even the question ما كانش the pay gap ما كانش issues when women really have to fight for basic things. Of course كاين بزاف areas of improvement mais yeah that's my small story for you. كاين بزاف mais هذه la plus intéressante je pense. Okay.